تحياتي للجميع ولكل المتابعين. لعيونكم وصلنا زوج كوكتيل عراقي، تبزير عراقي، أليفات، بس أليفات يعني مو full، يعني أليف قفص نعتبره، يعني النثية ما بيها ذيك العضة، بس الفحل شوي بيه عضة. ما شاء الله النظافة والخشانة full، مبزرات سابقا، بس هسه حاليا اني ابيع هالموجود على مود لا اكون ملزم على كلامي. ما شاء الله النظافة full full. من خلال تسجيلاتها المتزامنة فإن تزداد قوة. تتعلم الجراء من الأفضل في التغطية. الوتيرة سريعة وعليها مواكبة ذلك. بإصرار لا يلين تضيق الخناق على هدفها. هذه المرة الجراء هي أول الجالسين على المائدة. نظافة، نشاط، full ال full. لونهن مميز، ليموني، لون ليموني مو شكري، ليموني. باع الوردة مالتهن ما شاء الله، باع الوردة، الوردة العالية مو الناصية. هاي الطيرة اعتقد الطيرة عين حمراء، بس نتأكد من عندها ان شاء الله ونكتبها بالتفاصيل. اي هذا اسود، ليش الطيرة؟ طيرة عين حمراء. في غضون دقائق تتحول البيئة إلى هيكل عظمي. هاي مثلي، هاي مثلي، وهاي الفحل. مع وصول الموسم إلى نقطة الغليان، ترفع المرأة العرش وتتضرع إلى السماء، مستغيثة بها بتحريرها من وطأة القيد الحارق. تحياتي للجميع، ربي يحفظكم.